يتكلم إلا بإشارة مني. ولا المسألة خطرة لهالدرجة يعني؟ يمكن أكثر. خلينا نشوف إيش راح نسوي. يعني اللي أعرفه من البارحة وصلت لهم قمر. بس أنا الحكاية اللي سمعتها بأن قمر مسجونة بالقصر فوق وعليها حراس. فهمني أنت إيش سويت بالبنية؟ من الله يبلاك. يا أخي سويت لها، والله هي إنسانة رائعة وتستحق كل التقدير. صدقني مو سيئة هاي الإنسانة. هذا كلام متأخر على نجاد. ابقى هنا وخلينا نشوف شو نسوي. غبي غير، ولا مثل هيك فرصة لازم تتفوت. بس اللي متزوجها رفعت، همينة مو فقيرة. إي بس لو متزوجها إنما يعني يربح بالأقل، بالأقل خمس رأس مال المعمل. وإلا يعني أنا أريدك يعني لا تفقد الأمل. يعني عقب ما هانتنا ذيك الراحة؟ بعد طلعت نما كل شيء راح يتبدل، الضغط راح يكثر عليها، ومؤكد راح تفضلك إلك مو لغيرك، وهذا راح يعزز وضعنا وشراكتنا بالمعمل. هذا القسم الثاني، القسط الثاني. أبو، أبو، كلب مالنا لا حس ولا حركة. وين شفتوه؟ نايمين؟ لقينا هاي اللحمة بحلقه. يمكن مسموم. مورفين. نسوم كان قاعد يمه وحاضنه ومخلي ايده على حلقه. زين، راح نمر على المسعود ونبدي بالمدرسة. ويجوز نسوم موجود هناك وضم الكمال يمه. جيبوه وأنا جاي وراكم. احكي. وين صاروا؟ منو، منو، منو هم؟ كمال والمخبل. إذا ما تتكلم أموتك. وز بسكران، وز بدوي جماعة. بعدين أبو باهر كمال صار ولا ربعه قبل. نعم. ما كسبت منه غير بس الكلام الفارغ. غبي. هاي مو تخينة أبو باهر. أبو باهر نطاك حقك. أستاذ رزاق! أستاذ رزاق! يا فتاح يا رزاق يا عليم. ها يابا، جابك؟ بيت الهوى. شبيهم؟ داشوا المدرسة. شنو؟ طب ما حد شافك؟ لا، ما حد شافني. صار؟ قلبوها المدرسة فوق وجوا. منو؟ منو هم الجماعة؟ يدورون على كمال وحسن. بالعكس، حجينا. هو الشيخ الساكنة بالله راح علق. شو اسوي له؟ راح ندم وغير، روح ولا مخاير. لا تخاف، روح مدرستك وما عليك. أنا أدري ليش التربية يدز لي ناس حلوين. ابتسم عبد الرزاق وأفضل. ايش بيك؟ شو جابك؟ نسون كان عندنا هسه. اسمع، اذا تريد اهزمك من القبج، الليله اقدر اهزمك. انهزم ليش؟ هو انا سويت حتى انهزم؟ يا اخي ذولا ناس ما بقلوبهم رحمه. انت انسان يحبوك كل الناس. هسه ليش تورط نفسك بمشاكل ما الك بيها فايده؟ حتى انت، حتى انت ميمون تتصور انه انا غلطت؟ يا اخي ما اتصور، ما اتصور انا. بس النفس اماره والعياذ بالله. وانت بكثر ما حبوك، كثر ما صاروا لك اعداء. المهم، قمر وين هسه؟ وين؟ محبوسة عندهم بالبيت. اي؟ ونجاد وربعه يدورون على نسوم. نسوم ليش؟ نسوم ليش؟ على مودك غير. المهم، هسه هم كلهم دا يحومون داير مداير البيت، يريدون نسوم. بس اني وصيت ريم، قلت لها لا تعطيهم وجه. روح البيت. زين؟ الله يعافيك. خوش. اذا تحتاجني، انا لو بالمحل لو بالبيت، واني ممنون. شكرا. شكرا. ما لا. الله يعافيك. وين صار هذا المجنون؟ الله اعلم ابو طاهر. القبج واسعة. تصوره بالوديان؟ هاي شنو فيها خلاص؟ عنده بالوديان. هذا يصيد على اليوم. احتمال طاش ببيت من راح يهججون الناس، يهيجون القانون علينا. باشا فؤاد جاي ينتظرنا على الطريق. ما أعرف. كريم. تبقى. يلا الخرايط. أهلا وسهلا. شلون الصحة؟ الله يخليك. تفضل استريح. شكرا. استريح. هم زين جيت بوقتك. غير السفر. ذولا بيت نجاد. واكو احد مدوخنا غير هالبيت؟ بس بسيط، بسيط ان شاء الله. بس العفو أستاذ، أنا جايك بمهمة مستعجلة. بس مو قبل ما اتصل بالعامة. تفضل استريح، خذ راحتك. مسعود، مسعود، هاي سويت بالناس مسعود. اني لو هي ومحرات الهيج النار. الوقت ما ينعاد مرتين يا مخلف، لازم اخذه. ما يزي دم، يزي دم، يزي دم. شبيه الدم يا مخلف؟ الدم ما يجري بعروقنا. وين صار؟ مسعود غبي، هذا البير قدامك. ماكو شي بالبير ابو باهر. بعد وين صار؟ عندنا المقبرة، عندنا زقاق. بس. زقاق منو؟ صباح الخير، صباح الخير، هلا ونجم. يقول استاذي؟ نعم. يقولون ماخذها. هو ماخذها صدق؟ ماخذها؟ ابو نجم، انه ماخذها شنو؟ يعني متزوجها بالسر. السلام عليكم. اهلا، اهلا استاذ عبد الرزاق، اهلا. صباح الخير. صباح الخير، صباح الخير، صباح الخير. شاي، شاي. استاذ عبد الرزاق، قل لي صدق هذا الحكي اللي سمعناه؟ اسمع، أنا رايح للتربية، ويجوز أبقى بالموصل يومين ثلاثة. أنا لازم أنهي هالمسألة، وإلا انتقلت منها. اسمعي، اشرب شايك، يعني اشرب شايك، اشرب شايك، ريح نفسك، هدي أعصابك، على كيفك هسه. اسمعني يا عيني، انت ما مسؤول، لا تتهمني ما مسؤول. راح توقع على راسي. المدرسة دارسوها، وأخاف يصير بيها جريمة وماكو تلميذ يوصلها بعد. استلم الإدارة على ما أرجع. تفضل. ابو نجمة، اخذ شاياتك وحكايه وحده ما. قمر خانم، ايش بيك يا معود؟ ايش تسوين؟ قمر خانم، الله يخليك، انا اعصابي تلفانه. قمر خانم، لا، على كيفك. شنو يا ربي صار؟ دخيلك، مو هدمت البيت على راسنا. قمر خانم، اخاف اطلع تطلع هي منك، ابقى هنا تطلع لي من باب البرا. يا رب. قمر خانم، يعني يصير تنتحر؟ يا ريت تنتحر وتفضنا يا رب، يا ريت. قمر خانم، صار معلوم قمر خانم، بس أنا أحبك قمر خانم. أنا رجال وراي بيت بي كومة جهال، وأمهم ماتت وعافتهم علي، وأختهم متزوجة وبقوا على فؤادي قمر خانم. قمر خانم، يعني شلون؟ يصير شادين حلقها ومكتفيها وضاق نفسها. قمر خانم، نفسك ضاق قمر خانم. شنو يا ربي؟ شنو حصل نفس؟ قمر خانم يا معودة. وين؟ تكفين. نعم. وينك؟ وين الخدام؟ ايش بيكم؟ ما تستحون؟ ما تخجلون على نفسكم؟ ما تقولون هذا بيت إله حرمة؟ وين نسوم؟ ورايه بنسوم أني؟ رجلك وين؟ بالمحل. بس سمعي، أحسن إلك ولزوجك تدلونا المخبل وين، وإلا عقابكم عسير. ما دام احنا ما مسوين فد شي غلط، ما نخاف من أحد، وأكو شرطة ونشتكي. وهاي همينة راح تتورطون بيها، لأن الشرطة ما يقدرون يخلون حراس ببيتكم ليل ونهار. قولونا وين المخبل، وإلا بعدين تندمين. ما أعرف، انطبك عندك ودورها. بس إذا إجينا ولقينا هذا المخبل ببيتكم، تعرفون مصيركم. كنك وانطلق ويا زين إيجو. وهسه معنا جديد للمشاركة ويا زين فاي. وببيتك ومكتبك زين راوتر صار إلك. يلا اشتري جهازك وإلك شهر انترنت ببلاش من عندنا، وتمتع بانترنت أسرع من السريع. خلي يومك على النت بلا حدود مع أقوى عروض الجيل الثالث في العراق. يلا اتصل بالرقم المجاني *321# وتمتع بإنترنت أسرع من السريع في كل مكان. وحدان، شو القضية؟ قمر خانم ما تجاوب. شو القضية يا أبو حمدان؟ ملعوب على شاربك؟ زيدان! وين قمر زيدان؟ وين قمر زيدان؟ انهزمت؟ خلص، خليني اروح الحقها بالقرية. باشا، ما دام سيارة ما موجودة، معناها مطلوبنا مو هنا. وعبد الرزاق ما يعوفها يم مرته، وهي شابة حلوة وجميلة، ويغار عليها حتى من خياله. انزل اتأكد. أمرك باشا. باشا، ما حد موجود، وحتى لو موجودين ما حد يفتح لنا الباب. باشا، هذا عبد الرزاق واحد قلق هنا وعنده علاقات قوية بالمنطقة، وخاف ينجلب علينا واير ويتهمنا ونحن دايسين بيته ومعتدين على مرته. وذاك الوقت نخش بقنينة ما نطلع منها للأبد. باشا، اكو عيون تراقب، واكو عيون تحسب ألف حساب، والناس ساكتة على مضض. ولو أني ما مقتنع بكلامك، بس رأيك مقبول. مسعود، انت من تجبن تفكر زين. باشا، الاحتياط واجب. جبان عاقل أحسن من شجاع مجنون. والعبرة خلاص الرقبة يا باشا. الله يبلاك مسعود. نسوم، نسوم، وين نسوم؟ نسوم، انت هنا؟ مو ميمون والمهندسين قالوا اختل على ما نضم كمال بالمحطة. دير، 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 دير بالك، لا تطلع، لا تطلع، دير بالك. كمال وين؟ ذاك ورا خزانات المي، ورا. لازم أنهي هاي المهزلة. وين ضميتها؟ وين ضميتها؟ نسوم، من تحجي ننطيك فلوس وهدوم وتزوج. وين ضميتها؟ تكلم. احجي لو أرزلك بالبير. يا كفوني، الحقني. نسوم ليش؟ شنو ذنبه؟ وين؟ وين بس يخدوك؟ ولا يصير شي بنسوم، مجنون. بس هذا إنسان. ما أعتقد يعاملوه معاملة عاقل. العصبية تفقد الناس اتزانها. كمال، كمال، صدقني يقتلوك. نجاد ومسعود من هذه المرة راح يقتلوك. أرجوك، أرجوك، ابقي هنا. أرجوك، أرجوك، أرجوك. قمر، انتو وين؟ فؤاد شغل، مسعود جيبه. اقطع راسه. نسوم، انت ما تحتاج لعروسة حلوة مثلي؟ إذا حلوة مثلي خذها لك، وأنا حلو يا حيال يا كذاب أبو القجع. قم، قم. قول لي المجانين ليش عايشين؟ ذبوه بالبير. كمال! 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 اجرب! رجب! عوفه. هاي رجولتك على هذا المسكين؟ طلعها وياي. لا فؤاد، اتركه إلي وحدي. طلع رجولتك وياي. اخواني، اخواني، رجاء تفرقوا. يا اهل اتهموني زين. كل شي ما صاير في هسه، كل شي ما صاير. اتهموا يا يابا. الشرطة راح تاخذ إجراءاتها. معلم كمال بخير. مشكلة. أخي تفرغ حبيبي، أخي تفرغوا، ماكو شي لحد الآن. افهموني، معلم كمال بخير. أستاذ ذياب، يا معود، أنا حتى في تداسو يدورون على كمال، وجماعة عمال المحطة يقولون نسوم ماخذيه الخرابة، وكمال وقمر ينتظروه هناك. قل لي شو نسوي أستاذ؟ احنا قابل. ليش، وين كمال؟ العفو. وين حضرتك؟ أنا بنت خالته وخطيبته. ها؟ لعد الحقوه، الحقوه. المهندس بين ما يروح يجيب شرطة ويجي، أكيد يصير جريمة. جريمة؟ إيه. يلا، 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 كلكم ويانا. يلا يابا، كلكم ويانا. كلكم ويانا. جبان. كمال! تتطاول على أبو بهاء! المسدس! نجاة! قمر! لكستر! بجيبك أبو بهاء. اوقف. يلا. قوم. قوم يلا. من الامتحان. يلا امشي. امشي يلا. اوكي. نمشي. اسمع رجاء، اسمعني. الظاهر احنا اللي بيناتنا كان ألفة، تعلق أسري، نما وكبر بعامل زمن وقرابة. اللي بيناتنا محبة أطفال وبس. بس؟ محبة أطفال وتعلق أسري بس؟ لما أنت جاي من بغداد حتى تجرحيني؟ أنا اللي محتاجك، ما عندي غيرك أحد أشتكي له. كنت أتصور فعلا محتاجني وما عندك أحد غيري تشتكي له. وجيتك تركت ورايا عالم وثروة وناس، تركت ورايا حياة ما تحلم بيها أي فتاة، تركت نار تشب وتحرق الكل. عبالي ألقى كمال حبيبي اللي حبيته وعرفته، كمال اللي فيه حب وحنية ووفاء. بس شلون شفتك؟ شفتك ملهوف، ملهوف على وحدة غيري. شفتك وانت مستقتل مستعد تضحي بروحك لأجلها، لأجل امرأة حبيتها وتعلقت بيها بزمن ما يعادل لحظة من سنين عمري اللي منحتلك إياها. يا ليت عيني غمضت ولا شافت اللي شافت. ليش كمال؟ ليش؟ معقول أنت ضعيف ومهزوز لهالدرجة هذه؟ معقول؟ زين وين عهودنا؟ وين قيمنا؟ وكلها انست، كلها تناثرت بأول هبة ريح. سهل عليك تشوه أجمل ما بأحلامنا وحياتنا؟ هيك أنا ما أهين عليك؟ حرامات. وك يا خيبتي بيك، يا خيبتي بيك، مع الأسف، مع الأسف. نما، حرام عليك تظلمين نما. نما، صدقيني انت فاهمة الموضوع غلط. نما، هذه مسألة إنسانية. تعرفين أخلاقي. مو أنا اللي يخدع أو يخون. بس هسه خدعت وخنت. كافي كذب واستغفال، كافي. نما، نما، الاستغفال ليش؟ مقبولة من مسلمان حبيبتي. لا تخبرني بهذه الكلمة، الله يخليك، لا تخبرني بيها. مو يكفيك سنين ترددها كذب؟ كافي. أصلا حرام، حرام لسانك أنت بالذات يردد كلمة حرام. هواية، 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 هواية أكبر منك. كافي نما. كافي، أرجوك ولا تجري، كافي. كافي، وأنا منتظرك يوم يوم حتى أشوفك. مستعد أدفع عمري من أجل لحظة تكونين بيها يمي وأنا محتاجك. ليش نما؟ شلون أخونك؟ يعني أخون نفسي. أنت مجنونة؟ مجنونة. مجنونة إذا سمحت لك تستغفلني أكثر. عوفني الله يخليك، عوفني. نما، أرجوك. عوفني، مو تعبت. نما، نما، مستحيل أتخلى عنك بهاي الحالة. نما، أرجوك، أني. أنت خيبتي كبيرة. بنزين جرحتي. نما. دمرتني. نما، أرجوك. دمرتني. عوفني. نما. عوفني. شو يقول؟ شو يقول فوزي؟ شو يقول؟ هو اكو كلام ينقال بعد؟ اكو كلام اكبر من اللي شفته بعيني؟ بعيني هاي شفتها، شفتها وهي مستعدة تموت لأجله. شكد العدل أثر بيها، شكد حبهم عميق. أصلا ماكو واحد بالقرية ما يعرف بعلاقتهم، بس أني. أنا اللي كنت عايشة بوهم كبير، وتالي أكتشف أنه أنا كنت مغفلة. أنا كمال يستغفلني ويتلاعب بمشاعري كل سنين عمري هذه. للأسف، للأسف، للأسف جرالي هيك. بس لا، لا، مو نما اللي تنهضم، لا، ولا نما اللي يملك الحق. أنا أعرف شلون أرد الصاع صاعات، حتى لو الأعز ما بقلبي، حتى لو القلب نفسه. شحلو طولك من تمشي وانا راك، عفا قلبي الحمل ناري ونارك. شحلو طولك من تمشي وانا راك، عفا قلبي الحمل ناري ونارك. إذا انت تعب حيلك أنا راك، إذا انت تعب حيلك أنا راك. عليل أشفى إذا مريت بيا أنا سويت، أنا سويت، أنا سويت، أنا سويت. فركت راحات، أعض شفاي حيل فركت راحات. يا عمري انقضى وما شفت راحات، أعض شفاي حيل فركت راحات. ليالي الما ردتها تروح راحات، ليالي الما ردتها تروح راحات، وجتني الما ردتها تمر علي. أنا سويت، أنا سويت، أنا سويت، أنا سويت. أريد أنهض وما بالحيل قوة، على أجتافي أشيل الثوب قوة. أريد أنهض وما بالحيل قوة، على أجتافي أشيل الثوب قوة. جاكم يا لحان الشيب قوة، جاكم يا لحان الشيب قوة، بعدنا صغار عالهم والأذية. أنا سويت، أنا سويت، أنا سويت، أنا سويت. أنا بلياك حتى الماي مرمر، قلب شفاك قلبي وانت مرمر. أنا بلياك حتى الماي مرمر، قلب شفاك قلبي وانت مرمر. عجب يرضيك يا خلة مرمر، عجب يرضيك يا خلة مرمر، هلي والناس والدنيا علي. أنا سويت، أنا سويت، أنا سويت. مرة مرة عشرتي وياك مرة. مرة مرة عشرتي وياك مرة، ومن أريد أنساك يمنعني القلب ويذب حسرة. يا جمرتي الما طفت والمي تجوى، عالسبت يطفيها دمعي، ثاري دمعاتي على خدي نار جمرة. مرة مرة والمرارة تزيد لليمشي بجزيرة وما لقى وسادة محبة تريح ظهره. مرة مرة والمرارة تزيد للما يلقى في وينتجي على الشيب عمره. يا نهر الحسرة حسرة، كون أذب ثوب الحزن وأنا بشبابي، كون أذب ثوب الحزن وأنا بشبابي، والحزن على الخد سطرة. مرة مرة، مرة مرة، عشرتي وياك مرة، ومن أريد أنساك يمنعني القلب ويذب حسرة. خوش ولد وابن حلال، وإذا تخلي عالجرح يطيب. بس أنا ما أريد أستاذ معتز. سهل مرة. أنت تعرف شي وأنا أعرف شي. صارت مداخلات بالقرية بسبب فتاة. إذا بقى هالولد حياته بخطر، وأنا إجيت أحذر، لأن أكو سابقة راح ضحيتها موظف صحي اسمه شاكر. منين أجيب البديل إذا نقلته؟ تصرفوا أستاذ، تصرفوا، أنا محرج. نعطيه إجازة أسبوع، أسبوعين، لما تصفى الأمور، وخليه يجي يمنا ونشوف شو نسوي. ما تصفى الأمور عندي، تتعقد أستاذ. أستاذ عبد الرزاق، هذا منقول حسب خطة الوزارة. أستاذ معتز، المدرسة داسوها فوق جوا حتى يدورون عليه. إيش دا تحكي أنت أستاذ؟ بيني وبينك أقبل ما تنقلون إلي أحد، وأطبق كل صفين سوا، وأدرس دروسه، بس خلصوني من مشكلته أستاذ. هذا شاب وأنا خايف عليه وراسك، هذا فنان. خلاص، خلاص، راح نفاتح الوزارة بطلب نقله. هاي الاتفاقية. شكرا. أتعبناكم. كمال، شو نسوي؟ هاي انت قاعد هنا وانا رحت للخرابة ادور عليه. شو وداك؟ هم طلعوهم كفالة، وهذا فؤاد نطاني، انا كلت عسل وتفاح، ونطاني فلوس وجقارة كل، وهذا انا احب المخلف، انت تحب المخلف؟ ضلوعك شلون؟ ها؟ رحت لحاظ مرت علاء، فحصت ضلوعي، قالت لي: "ضلوعك كلش قويات، كل شي مبيهن، وانت ما تحتاج دواء." قلت لها: "فحصي هاي سنوني واكلوني." فحصتها، قالت: "هم كل شي ما." قلت لها: "اعطيني دواء مال سنون." قالت: "هاي سموم مو زين تتعلم عليهن." بعدين هي قشمرتني، تدري، راحت تجيب لي شاي. انا قشمرتها واخذت شقد من هذني دواء مال سنون. ليش نسوان؟ شنو؟ ليش تبوك؟ لا، أربعة انطيتهن للكلب وكان ينام، أكلهن ونام. لو ما نايم كان أكلك، مو هالشكل؟ كمال، أنا أحبك هواية، وهاي قمر ودوها البيت عمهم الكبير، هذا عنده زلم هواية. وين ودوها؟ ما أدري، ركبوها بالسيارة وخلوا وياها كلش هواية غراض. فؤاد ركبها وكانت عينها على المدرسة وتبكي، ويمكن هم ما أدري باسطينها. ليش تبكي خاتون قمر؟ لا تشكو للناس جرحا أنت صاحبه، ولا يؤلم الجرح إلا من به ألم. أنا مهرتي جرحي سفر عمري طويل، أعثر وأرد أنهض أضعف مستحيل.